سلام تنا كاسة لاي تلفزيون إرساتي بتحكم كبرى سمعتنا ملومي زدالنا مدب حيزنا لكم قريبنا لنا سنة مكتال سلام كبرات خطة التلفزيون إيريسات وشت هاجنا زلو هزبنا أخل وانا وحبريتا مسناقن ناي إيريسات كتقالنت نخنوحز ناي كلنا هاجرا وحلفنت إيريسات بزيناتكم دقف وترب حدقايا ني إيريسات ورحاوكم كالي جنزباو حاجز نمبركات بزوم أب تحت تتقيسهم زلو كتقوموا تخريهم نتقابلنا جنزباو حاجز بشم اتقابو تعديسو زلو هزبنا لباوي مسكانا نقربلكم عبيتي فتصاميتات سودان أم كلتاشن إسران حموشتان عمتا كلتاشن إسران حموشتان أم الزامن كلتاشن إسران شدشان مقبال أب مقررابي نازلنا كام فرق وحميازي كلتاشن إسران سلستن زجمرو كينات عادي السودان أب كلتاشن إسران حموشتان دماو كينات استخايدلون بخل مداي بزح فتصاميتات المعبالتات استرائيلون استسندلون عمتيو سودانن حزبان كاب عودو كينات كيوتو إنه كال حدش عمت كلتاشن إسران شدشان يأتولو أبزنا بساسي عمتوز قعزلو كينات حد السودان باش حز قصور سبات ميتومن قصيلو من يوم اتموتن مقصلتن قتيلو إذ بمليونات تمزابلولو قجت اتي زعابي سبقو قلولاو أب عالم كوينو تسندلو اتبزلا على ملكو بفلاي أب دارفورون كبابيون زقصل زلو كينات سقاي حزب السودان حجون بزي والحان تفتح يقصلالو كم زفلت ازو كينات أب منقو سراوي السودان حيتات قطو تاقفن يزكاي زلو أزي أمانغو كلتا حالتات زكاي زلو قجت كبيت أمي تسعيبلو كينات حد السودان سعرن تسعرن زي بلو أمانغو كلتا نسلطان هرفان زلو مرحت السودان زنابرو البرهانن محمد داغالون زكاي دزلو قجت بمغانو كاب هلكيتن عنوتن بالزلالة كالو ترقم كل وايكلن دحري مقلاي البشر أكتشن أسر جعتن أكتشن إسران سلسن حيتات كنت فدقف أب هجراوي سراويت موهادن ناب سفيلاو محدرة مسجقارن بستفاد رزي مرد أسر على كوينو كلتي سلطان محازي واقولو تاريخاوي بهراو وطري كنت أباو زي معرينات أب لعليت أقاطات ندادي كمون كم دقف إمارات عربن نحيلتات كنت فدقف زعمسلو قداماوي تسألواتات نتيجت يقادو ولو أزد ما كساب كتاشن إسران حموشان كل تمنقسات كم زفت أرجيرو بنداري ذهبتو مزوباتاتن عدنا وركن مقوصار دما نتيجت نداد وسيغلو أزين بمليونات زقصارو سودانوان كسدادون كم مزابلون زقبرة جيج السودان نقرابتي هاجرات بسدتنياتات كجانا نقاز قبرة كوينو أب مرقات إنون كفلاليا جيريو نتزوبا دما ناكابيت وطري يأتي والله أب سودان زلو جيجت كاب قرابت بزح حلفن كالوت كوابيتاتن ملع محبرسب علبن بغدتان بتزاورن تسألي والله أب كلتاشن إسران حموشان أمانغو سراوي سودانن حالتات كنت فتقفن أب استخايدو كينات حد أب كفل هاجرات كارتومن دارفورون كردفانن زخابة وقع ترايو سراوي السودان أب مجمريا نايز عمت أب كفل هاجر كارتوم درمان بحرين نقالة كفال كارتومن داقماي تقاعتيرو سراوي السودان أب مجمريا نايز عمت كبيد مدقعتات مقبار أزي ما قد سكالوت بطاتات تقاعتيريو أول حد تكمتي حالتات كل تفتقف أب كفل هاجر سمين دارفور نقل فاشر تقاعتيرو بتوسخ دما حيلوات أنا خيرو ناب كردفان تباقيسو باش حز قصور سبات ميتم قفعتاتن تقميتن دما سعيبو أب كلتاشن إسران حموشان كابت الريك ساب مقابيت سراوي السودان نواد معديني رئيس كتما كفل هاجر جزيرة أو ورحت الري بمقتصال نسينجا كم أون ممزحتو كفال كارتوم حويسون درمان بيت منقستي بريزيدنتن معرفون فرتن كساب مقابيت وعاصيرو بزي كازي كان بعل تامبول روفا الحساحيسا زا مسلا كتماتات كم أون أب سمين كارتوم كم رومايلا تاكاينا الماسيد النوبا ساريا اندستراوي كومبلكس ودي الأخضر زعمسلو كبابيتات زركبوا من منقستات الجزيران سنارن ملو بملو تقاصيرهم وان بنصارو حالتات كنت فدقف مخسب كاب جنبوت كساب تحساس زحزوان عادتات أول حجمبت أب معرب كردفان زركب النهود أول حتى كمتي نقل فاشر سكت ما دارفور أب قرب أوان دما أب كردفان زركب بابانوسا تقاصيرو بتوسخي أب مأكل السودان زركب كل في عدنا ندادي بمحاز أب دارفور زلوا قسقاس قتلو قدو عدل ديل الله حافشاو تحستو كساب تحساس كلتاشن إسران حموشان سراوي السودان كارتون بورت السودان كمون سميناو دوبات زركبهم أساسو ساميتاوي تمريت كحزن كالو حيلتات قدف لقف دمان دارفورون نقال كفال كردفان تقاصيرو الله
ኣብ ኮርዶፋን ውጊ ይቕጽል ኣሎ ነባሪ ተኽሲዶ ምባል ኣብ ዘይብሉ እዋን ሓይልታት ቅልጡፍ ደገፍ ኣብ ቀረባ እዋን ዝረኸቦ መኽሰብ ዓቂቡሎ ኣብ ሰሜን ደቡብን ምዕራብን ኮርዶፋን ብዝተጋደደ መልክዑ ግጭታት ዝቐጸለ ኮይኑ ማእከላይ ሱዳን ምስ ዳርፉር ዘራኽብ መስመር ንምቁፅጻር ከቢድ ውግእ ይካየድ ኣሎ ኩናት ሓድሕድ ሱዳን ንኽጋደድ ዝወሳእ ዘለዋ ሃገራት ድማ ከም በዓል ኢማራት ዓረብ ግብፂ ቱርኪ ሊብያ ሶማል ኢትዮጵያ ኤርትራን ካልኦት ይርከብአን በዚ ምክንያት ከዓ ግጭት ሱዳን ክገድድ እምበር ደው ክብል ኣይከኣለን ሓያሉ ሃገራት ኣብቲ ኣብ 2025 ኣብ ሱዳን ዝተኻየደ ኩናት ሓድሕድ ይሳተፋ ከም ዘለዋ ይግለጽ ኤርትራ ድማ ንሰራዊት ሱዳን ከም እትድግፍ እዩ ዝረአ ዘሎ ንሰራዊት ሱዳን ስልጠና ከም እትህብን ካልእ ምትሕግጋዝ ከም እትገብርን ድማ ይግለጽ ንልዕሊ 2 ዓመት ኣብ ሩስን ኩናት ተጸሚዶም ዘለዉ ሰራዊት ሱዳንን ሓይልታት ቅልጡፍ ደገፍን ንኸሸማግላ ዝፈተኑ ሃገራት ከም ዘለዋ ይፍለጥ እንተኾነ ግን ዝተፈላለየ ምኽንያት እናቕረቡ ናብ ስምምዕ ክመጹ ኣይከኣሉን ኣብ ወርሒ መስከረም ኣሜሪካ ትርከብን 4 ሃገራት ብምዃን ክልቲአን ሓይልታት ንሰለስተ ወርሒ ዝጸንሕ ዕርቂ ክገብር እኳ እንተሓሲቡ እንተነበረ ኣብቲ እዋን ጀነራል ዓብድልፈታሕ አልቡርሃን ናይ ወጻኢ ኢድ ምእተዋ የድልየናን ክብል ነጽይዎ እዩ ኣብ ኩናት ሓድሕድ ሱዳን ቀንዲ ተናህሮ ከም ዘላ ዝንገረላ ሕብራት ኢማራት ዓረብያ ነዚ ድማ ከም በዓል ኣሜሪካ ከይተረፈ ዘረጋግጾ ጉዳዩ ዋላ እኳ ብወግዒ ክገልጾ እንተዘይከኣላ ብተዘዋዋሪ ካብቲ ግጭት ኢደን ክስሕባ ፀውዒት ይቐርብ እዩ ዘሎ ሱዳን በዕላን ነቲ ኩነታት ብቐረባ ዝከታተሉ ፖለቲከኛታት እውን ይገልጹ እዮም ሱዳን ንኢማራት ዓረብ ኣብ ኣህጉራዊ ቤት ፍርዲ ፍትሒ ተሓባባሪት ኣብ ምጽናት ዓሌት ብምባል እውን ከሲሳታያ ኣብ ኣፍሪቃ ንብዙሓት ከም ኤርትራውያን ኢትዮጵያውያን ደቡብ ሱዳናውያን ከምኡውን ካብ ካልኦት ሃገራት ዝመጹ ስደተኛታት መዕቆቢት ዝነበረ ሱዳን ሎም ዘበን ተቐይሩ ዜጋታት ዕቑባ ዝሓትሉን ርእሶም ዘድንሉ ግዜን ኮይኑ እዚ ድማ ብሰንኪ ህርፋን ስልጣን ክልተ ጀነራላት እዩ ኣብዚ ሓድሕድ ኩናት ብዝያዳ ህፃናት ኣዴታት ኣረጋውያን ከምኡውን ስንኩላን ከቢድ ሃስያ ይበጽሖም ኣሎ ኣብዚ ቀጻሊ ኩናት ሓድሕድ ኣብ 2025 ጥራይ ሰፊሕ ምምዝባል ሲቪላት ኣጋጢሙ እዩ ኣብ 2025 ሓደስቲ ምዝንባላት ዝገልጽ ንጹር ኣሃዝ የለን ክሳብ ታሕሳስ 2025 መረዳእታ ሕብራት ሃገራት ከም ዘመልክቶ ብግምት ጠቕላላ ተመዛበልቲ 14 ሚልዮን 9.5 ሚልዮን ውሽጣዊ ተመዛበልትን 4.35 ሚልዮን ኣብ ወጻኢ ሃገራት ዝርከቡ ስደተኛታትን ዝሓቆፈ ኮይኑ እዚ ድማ ልዕሊ ርብዒ ህዝቢ ሱዳን ዝውክል እዩ ተወሳኺ ዋሕዚ ተመዛበልቲ ካብ ወርሒ ጥሪ ክሳብ መጋቢት 2025 ጥራይ ናብ ደቡብ ሱዳን ዝኣተዉ 200,000 ሱዳናውያን ዘጠቓለለ እዩ ክፍለ ሃገራት ዳርፉር ዝበዝሑ ተመዛበልቲ ኣንጊደን ዘለዋ ኮይነን ኣብ ደቡብ ዳርፉር ጥራይ 1.8 ሚልዮን ተመዛበልቲ ኣለዉ ልዕሊ ፍርቂ ውሽጣዊ ተመዛበልቲ ህፃናት እዮም ኣብ ሱዳን ዝተሰዱ ድማ ብቐንዱ ናብ ግብፂ ልዕሊ 1 ሚልዮን ናብ ደቡብ ሱዳን 1.25 ሚልዮን ከምኡውን ናብ ጫድ 1.2 ሚልዮን ሃዲሞም ኣለዉ ቅድሚ 2023 3.2 ሚልዮን ዝነበረ ኮይኑ ድሕሪ እቲ ግጭት ብዝሕ ተመዛበልቲ ብዝተዓፀፈ ቁፅሪ ወሲኹ ሱዳን ኣብ ዓለም እቲ ዝዓበየ ህፁፅ ሓደጋ ምዝንባል ዘጋጠማ ተባሂላ ኣብ ቅድሚ ተሰሪዓ ኣላ ናብ ሱዳን ሰብኣዊ ሓገዝ ንምብጻሕ ክፉት ዝኾነ ቀንዲ መሳገር ዶብ ካብ ጫድ ናብ ሰሜን ዳርፉር ምዃኑ ይግለጽ ካልኦት መስመራት እውን ኣለዉ ጫድ ሱዳን ዘራኸብ መስመር ኣድረ እቲ ኣዝዩ ወሳንን ስርሒታውን መስመር ኮይኑ ይቕጽል ኣሎ ሓደስቲ መርመራታት እገዳታትን ዓመፅን ግን ነቲ ተበጻሕነት ሰብኣዊ ሓገዝ ይድርቶ ኣብ ሱዳን እናዓመቐ ዝኸይድ ዘሎ ቅልውላው ኩሉ መሳገሪታት ቀዋሚ መስመር ረድኤት ክኽፈት ፀውዒታት ይቕጽል ኣሎ እዚ ኸበርኩም ተኸታተልትና ሎሚ ዘዳለናዮ መደብ ኣብ ዝተዛዚሙሎ ዝቕጽል መደባትና ክትከታተሉ ብኽብሪ ንዕድም